سلام كوراتن ناي يوتيوب channel تخاتلتي كم تصنحو نزوان زبلكم حصرت وانا وحبريتاتات حيزلكم قريب ኣለኹ فلما قنبتاتو وتر ماخلاي مبرات تغاديدلهم امريكا ابتو زوبا زركبو وتادراو بتاتاتا دلوات نخخونو مرخبا تطنقيقا نخغعزان كم اون اب ماخلاي مبراق زركبو زيغاتاتا بمولኦም بهوصص زبل ملختي مسبصحوم نخوص زتزاز ني دبلوماسياتاتن نزيغاتاتان ليخالام مزبت اساسر ازو وتر تفطير زولو ايران اسرائيل ابلعلي متقعتي انت خفيتا ابزخون يخون غيزي ان اسرائيل تراي زي كونس امريكا وتادراو بتاتاتون كتهرم مخانا محبارا سيعيبو وتر نغيسلهم اسرائيل بوغنا اصواراتي تداليوم لو ابلع ايران متقعت خكايده كتبل تحنيالام ايران بتومساساليو نزور دا متقعتي عصفاو غبره ملسن مهاب دلوتي كتبل غليص علام ازوتري ابز تغاددل اوان زوص حبريتاتات بزرزر كسمعكم بتخالي وغن منغس إثيوبيا ابز قنيات بتدغاغامي بزعب افدغ بحر مغلصيتاتن قال محتتاتن كوصيرالهم ابز حلفو معلتات قدما منستر هاغر ابي احمد كاب قيح بحري تغفعنا كبل تسمع خوينهم فيلد مارشال برهان جولا بوغنهم ابارلاما إثيوبيا مدرس معمالهم ناب قيح بحري كي تقربو تباهيلنا بزبل ناي قدما منستر ابي احمد مدر دغيمم والهم حجي اب كلل امحران اورومو زلنا تلخو يزازمالو كبلون تسمع مالو بزرزر اسمعكم حبريتا خونيوم بتخالي وغن كبرات تخاتلتي مسفانو سلام ندلينا مبال نوري كونن كبلو ابوم برحوحات دكتور دبرتين غبرمكيال غليصوم نيرترا حويسو مسكورو بابتنا سلام نمسفان مدلاي كم شرح كراي بولن كبلو تزاريبو مالو ازاب زخون لوان دما ابدوات ايرتران تግራين ركبات كم تخايده تحبير لهم نابهم كبله حبيركم نصنحوم كبرات تخاتلتي بركز ولا حبريتاتات نابيت مسصعانو اقدمو ملختو يدما نوتيفيكيشن نخبصحكم نزا يوتيوب channel سبسكرايب بمغبار نايدول ملكت متوقعي ترسعو وتر إيران أبزعر قال أوان أمريكا نقل أبالات إمباسيان سدرابيتهم كاب عراق توتصالام بمسارة منشطات منقسط أمريكا أبغداد زركبوك عند زي كونو سراحتنياتات إمباسا أمريكان سدرابيتهم حرقادات ستتا بسنك مساخوم كاب عراق وطو مخانوم منشطات منقسط أمريكا قريت أمالهم سبستان تهاجر نتم إلاي زدرخ مخنيات انتاي مخانو بلك عيقالتون انتخونت مال ربع سبستان أمريكا إسرائيل ناب إيران سرحت كجنبر دلوت مخانام كمزتنا قروم CBS نتقوداي زفلتو سبات بمتكاس حبير اللهم أمريكا نقل أمريكان كابت خباب خوصو زاتن قتلو مخنيات إيران اب عراق نزركبو قلبوتاتات أمريكا كتتقع تخيليام كاب زبل ترطار مخانو اتم سبسلطاني قلصوم اززر ازلو ابز قرب اوان بزعبا مدب نيكولاس إيران ككيرز صنحزته دو دحر مباليوم لو أمريكا اما خلاي مبراق استغويتكوف بسنبت نشار شاي زوريا زرر مسبسلطان إيران كراخب مدب كم زلوام اتم سبسلطان نسيبيس حبيرم اللوم حدا بعد سلطان كفل قدات وص أمريكا نسيبيس ابزابو مغلطي اب كلن امباستاتنا غبو اقاوما سرعتنياتات بقصالي نغمغم علينا كبل غليصلهم كابت زحلفت التانتات بمبغاس تلخنا اب عراق كنغديلنا وسخنا كبلون وسخلهم ترامب بربع اماخل كينيدي ابز تخايده مرئت بزعبا ايران كزارب كلهم امريكاوان كابت زوبا كوصو كمز مخرون حدغنيا بوتا كخون سلازخل كبل بمغلاص انتاي كمز خون غن كرينا يلولهم ترامب بتوسخ امريكا ايران نيكولاساو اصوار كتمعبل كمزي تدل دغيمو بمغلاص نزاين فقدينا كبل تزاريبيوم ات بريزيدنت تيران نيكولاساو اصوار كتمعبل دون مبال سممعك تقبر تسفاغير لهم انتخون ترامب ابت زوبو مغلصي ايران ممعبال يورانيوم كتقوارص يازبل امنتنا نكي خير كمزلو يغليصوم ابز فلفاناي سومن دما ترامب مسقدما منستر اسرائيل 4 دقائق زوسد ركب تليفون اكايدو نيريوم اتزررب وطرز نبرو تباهيل زغلص كوينوم بنيامين نتنياهو كاب دبلوماساو صعرتات وتادراو سغمتات كوسد كمز مرز كمز فلوتو يتحبيروم اتزررب نيوكليس اوسان هموت ابزلو اوان اتا امريكا زوصاتو مغلصي ملختن متحللاف دي ويس حقنيا سغات اللوي زاغي نصراي كونن منستر مكلخال إيران عزيز ناصر زادغن اتزررب انت زي تعاويتون ترامب دما ابلع ايران وتادراو متقعت كفصم تعزيزو هاغرو ابت زوبان زركبا مدبرات امريكا حنك تفد مخانات انقيقلهم صحاف مكلخال امريكا بيت هيكسن كاب كويت بحرين كاب كالوت كهاغرات ماخلاي مبراق زركبو سدرا بيتات ناي وتادراو ابالات امريكا ولنتو امكوصو كمز صدقه معخن زينا رويترز قليصلهم بربع اب قدم بانل كونغرس ابزهابو قال بنتاغون ايران نابزح نيكولاساو اصوار زمسل نجر تخيد كمزلا زحبر بزح ملكتات كمزلو غليصيوم ايران مدب معبال يورانيوم نسيبيلاو معلا زوعل ساعات نمفراي كمز خونن اتوميك بومبا كتسرح كمزي تفتنن يا تغلصم بتوسخ تكال سرحيتات نقد بحر عباي بريطانيا اما خلاي مبراق زوسخ زلو وتادراو وطري نغعزو مراخب كصلو كمز خيل بربع متنقق تاوصيوم ازني امريكان موصا كما خلاي مبراق مستسمع واغا نداجا عم جمرتام بالعل 400 وسخلهم استات 2500 وتادرات امريكا اب عراق عسكرهم كمز ركبون كفل مكل خالت هاجر يحبر
ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ አቤት ምክር ወከልቲ ህዝቢ ኢትዮጵያ መደረ ስሚዖም ናብ ቀይሕ ባሕሪ ከይተጽጉዑ ኢሎምና ክብሉን ተሰሚዖም ሕጃብ ክልላት አምሓራን ኦሮሞ ዘለና ተልእኾ ይዛዘማሎ ክብሉን ወሲኾም ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብዚ ቅነ ድኻ ኮይና ኣይንቅጽልን ንወደብ መስዋእቲ ክንከፍል ተዳሊና ኣለና ብዝብል ወታደራት ተመርቑ ተራዮም ነይሮም እዮም ኣብ ፓርላማ ኢትዮጵያ ቀሪቦም ዘስምዕዎ መደረም ምስ ጉዳይ ቀይሕ ባሕሪ ዝተኣሳሰረ ኮይኑ ኣባላት ፓርላማ ካብ ዘልዕልዎም ሕቶታት ውሽጢ ድማ ኤርትራ ንኽትርብሸና ትንቀሳቐሳላ ዝብል ይርከቦም ለመረበሽ እየተንቀሳቀሰች ነው። ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ መደረኦም ዝጀመሩ ዞባ ቀርና አፍሪካ ብምንቃፊ ነይሩ እዚ ዞባ ዝተረበሸ ዞባ እዩ ዝበሉ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ብምቕጻል ዘልዕልዎ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ኮይኑ ንኸይንጽጋዕ ዝደልያ ሃገራት ብዙሓትን ሕብረት ፈጢረን ይመጻን ኣለዋ ናብ ባሕሪ ከይትቐርቡ ዝብሉ ጸላእትና ኣብ ከባቢና ኣለዉ ክብሉውን ተሰሚዖም ኣለዉ የባህር ኢሹ ብቻ አንስተን የምናየው አይደለም አጠቃላይ ነው መነሳት ያለበት ስለ ደህንነት ተነሳ በደህንነት ነው በየብስም በባህርም ቀጠናው የተረበሸ ነው ጥሩ ቀጠና አይደለም ከጠቅላላ የዓለም ማፕ አንፃር ስናየው ጥሩ ቀጠና አይደለም የባህር ደህንነት ስጋቱም ከየብስ ስጋቱ ጋር ከየብስ ችግር ጋር ይያዛል የየብስ ችግሩ ወደ ባህር ይወጣል ይወርዳል ይገባል ይሄን ቀጠና ደህንነት በባህርም በየብስም ለማረጋጋት እኛ ተባብረን ለመስራት ዝግጁ ነን ይሄን ያረግን ይያለን ግን እኛ ወደ ባህሩ እንዳንጠጋ የሚፈልጉ ኃይሎች አሉ አንዳንዴ አሊያንስ ይፈጥራሉ ኢትዮጵያ ወደ ባህር በር ወደ ባህር አጠገብ ዝር እንዳትል እናድርጋት ብለው አቅደው ግንባር ፈጥረው የሚሰሩ ደግሞ አሉ እኛ ወደ ባህር በር ብንጠጋ ምን እንደምንጎዳቸው ጀስቲፊኬሽን ብዙ አይሰማም ጠንካራ ትሆናለች ነው ጠንካራ ብትሆንም እኮ ቀጠናውን ይዛት ጠንክራለች አዛብ ከባቢና ዘለው ጾላእትና ናብ አፍ ደገ ባሕሪ ንኸይንጽጋዕ ከቢቦም ሒዞምና ዝብል መደረ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ቅድማ አዋርሕ ምስ ዘቕረብዎ መብርሂ ተጻራሪ ኮይኑሎም ንዓና ዝኸበና ፈታው እምበር ጸላ ኣይኮነን ብዝብል ተዛሪቦም መንባሮም ዝከሪዩ ብዙ የሚያሰፈስፍ አለ ውስጥ ያለውም ችግር ግን አሁን ለሌሎች አሰፍሳፊዎች እድል የሚሰጥ አይደለም እኛ በጣም ጥሩ ነው ያለነው ውስጥም እያስተካከል ነው ያለነው የከበበን የለም ሊከብ የሚችል አቅም ያለውም የለም ከኤርትራ ጋር ኤርትራ እኛን እንድትከብ የሚያደርግ ፖለቲካዊ ምክንያት ኢኮኖሚያዊ ምክንያት የለም እና ማን የከበበንማ ወዳጅ ነው ከምዚ ክብሉ ቅድማ አዋርሕ ዝተሰምዑ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ሕጂ ጸላእትና ኢትዮጵያ ኣብ ከባቢኣ ናብ ዘሎ ኣፍደገ ባሕሪ ንኸይትቐርብ ጻዕርታት ይካየደለው ኢሎም ብተወሳኺ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ዘልዕልዎ ዛዕባ ሰራዊት እቲ ሃገር ኣብ ዝተፈላለያ ክልላት እቲ ሃገር ዘካየዶ ዘሎ ኩናት ሕድሕድ ብዝምልከት ነይሩ ኣብ ክልል ኦሮሞ ን6 ዓመታት ኣብ ክልል ኣምሓራ ንኸባቢ 2 ዓመታት ዝኣክል መከላኸሊ ሰራዊት እቲ ሃገር ኣብዝሓ እዝታቱ ተልእኾ ተዋሂቦም ምስ ዜጋታቶም ይዋግኡ ኣለዉ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ድማ ኣብ መደረኦም ኣብ ክልላት ዝህልወና ጸንሒት ኣብ ቀረባ እዋን ዝዛዘሙ ይክብሉ ተሰሚዖም ኣለዉ ክልላት ንርእሰን ጸጥተን ንኽሕልዋ ንገብር ኣለና ዝብል ብምልዓል ጸላእቲ ብዝብል ዝጸውዕዎም ዕጡቓት ኦሮሞን አምሓራን አዳኺምናዮም ኢና ክብሉ ተዛሪቦም ኣለዉ በቀን ክልሎች የራሳቸው ጸጥታ ራሳቸው እንዲመሩት ወደ ማድረግ እየተሸጋገርን ነው ትንሽ ከነሱ አቅም በላይ የሆነ ሲመጣ ወደ ዛ ስራ ገብተናል በከፍተኛ ደረጃ ደግሞ ጠላት አዳክመናል ክልሎች እየተጠናከሩ ነው የራሳቸው የጸጥታ ኃይል ያጠናከሩ ነው ውስጣቸውን ያጠሩ እውነተኛ የህዝብ አስተዳደር እየፈጠሩ ነው ከፍተኛ መሻሻል አላቸው እዚ ኮይኑ ግና ኣብ ቀረባ መዓልታት ምክትል አዛዚ እዚ ደቡብ ክሳብ ሰነ 30 ኣብ ክልቲአን ክልላት ዘሎ ሰራዊት ናብ ካምፕታቱ ከኣትዩ ንኻልእ ተልእኾውን ክዳለዩ ብዝብል ተዛሪቦም መንባሮም ዝከርዩ ዝተወሰነ መዓልታት ዝተረፍዎ ኣብዚ ናይ መዓልቲ ገደብ ውሽጢ ኣብ ክልቲአን ክልላት ሰራዊት ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ግንባራት ወጊያት ምክያድ ደዋ የበለን
مسفانو سلام ندلينا مبال نورا يكونن كبلو أبو مبر حواحد دكتور رابطين قبل ميكائيل قليصوم نيرترا حويسو مسقوربا بتنا سلام مدلاي كم شرحك حساب اي قبان كبلو تزاريبوم أبو مبر حواحد دكتور رابطين قبل ميكائيل مسقازي طوين أبزكايل وصانحيت نايود بوم دليت وعلى سلام بروتيريا نخقصلن تكبارو نخاونن سلاغ سلام نخرغاغصن كم زغونا بريهم نغلت عامتات ابستخايد خوينا زتساتفا زتفلالي هاغراتين غندما مسانا بقطتا زرخبن ነገር አይነበረን ንምንታይ ተተባህለ ምስ መንግስት ፌደራል ኮይነን መጽናና ዝብለል ዒሎም አለውም ኣብ ክልል አምሓራ ዘለው ሓይልታት ወን ተኾኑ ምስ መንግስት ኢትዮጵያ ጻሚዶም የመጽዮም ዝብል ወሲኾም አለው ምስ ፋኖ ሰላም ንፍጠር መባልና ምስ ኤርትራ ሰላም ምድለይና ከም ነውር ክረአ የብሉን ዝበሉ አቦ ወንበር ሕወሓት ዶክተር ረበጽን ሕጂ ዘሎ ናይ ህዝብና ድሌት በቱ ኺናት ካብ ዝወረደ ጉዳት ምሕዋይ ክብሉ ብምልዓል ምዝብ ዝተኣሳሰረ ካሊእ ሽርሕታት ዘይተሓሲቡ ምስ ጎረባብቲ ከባቢታትን ሃገራትን ሰላም ንፍጠር መባልና ስጋት ኮነ ነውር ኣይኮነን ክብሉ ተሰሚዖም ኢትዮጵያን ኤርትራን ነናይ ባዕለን መንግስት ዘለወን ብምዃነን ኣብ መንጎን ዘሎ ጉዳይ ብሕወሓት ዝውሰን ኣይኮነን ኢሎም ንሕና ካብ ፈለማት ሒዝና ሰላም ንደሊ ምስ ዝኾነ ይኹን ኣካል ኢልና ኢና እዚ ንብል ዘለና ሕጂ እውን ዜጋታትና ናብ መረቦቶም ከይተመለሱ ክብርታቶም ተጋሂሱ መሰላቶም ተጋሂሱ እናሃለወ እዩ ግን ከዓ ኣብዚ ኩነታት ውሽጢ ኮይና ኢና ኩናት የድልን ንብል ዘለና ክብሉ ገሊፆም ሕወሓት ብቦርድ መረፃ ኢትዮጵያ ተሰሪዙ ብዝብል ኣብ ቀረባ እዋን ምግላፁ ስዒቡ ካብ ውዕሊ ፕሪቶርያ ተነፂሉ ዝረአ ኣይኮነን ክብሉ እውን ተዛሪቦም ኣለው ውድብና ዝተሰረዘ ኣብ ዝሓለፈ ወርሒ ጉንበት ኣይኮነን ኣብ ጥሪ 2013 ዓመተ ምህረት ኣቆጻጽራ ግእዝዩ ነይሩ ሕጋውነቱ ዝሰኣነ ኣብ እዋን ኩናት ክብሉ ተሰሚዖም ስለዚ ድማ ቦርድ መረፃ ብዝሃበና ፍቓድ ዝተፈረመ ስምምዕ ኮነ ዝተጠያሸ ምምሕዳር ከምዘየለ ክፍለጥ ይግባእ ኢሎም ዓብይ ሽግር ክፍጠር ዝኽእል ግና ቦርድ መረፃ ስለዝተሰረዝኩም ኣብ ውዕሊ ፕሪቶርያ እውን ኣይንፈልጠኩም እንታይ ኢልናዩ ክብሉ ገሊፆም ኣለው እዚ ሽግር ተተፈጢሩ ምሳና ጥራይ ዘይኮነስ ምስ ህዝቢ ትግራይ ክኸውን ኢሎም ሕጂ ብዘሎ እዋናዊ ኩነታት ግና ዘላቂ ሰላም ንኽመጽእ ምስ ጊዜያዊ ምምሕዳር ብምትሕብባር ንሰርሕ ኣለና ምስ መንግስቲ ፌደራል ብዘተ ዝፍትሑ ጉዳያት በብወገኑ ክንፈትሖም ንደሊና ክብሉ ኣስፊሮም ኣለው እዚ ከምዚ ኢሉ እንከሎ ርክባት ህዝብን ህዝቢ ኣብ ዶባኣቲ ኤርትራን ትግራይን ኣንበሰተ ገለባን ጉለ መኸዳን ተኻይዱ ህዝቢ ኣንበሰተን ገለባን ዛላንበሳን ትማል ተሓዋዊሱ ይውዕል ኣሎም ኣዘዝትን ኣባላትን ሰራዊት ዝኸበርኩም ህዝቢ ጉለ መኸዳ ብሓፈሻ ህዝቢ ዛላንበሳን ከባቢን ካብ ፍላይ ዝኸበርኩም ህዝቢ ኣንበሰተ ገለባ ሎሚ ተኣኪብና ዘለና መዓልቲ በአጋጣሚ መበሳሳን 4 ዓመት ናጽነት ኤርትራ እኳ እንተኾነ ብቀዳማይ ብርጌድ ክፍለ ሰራዊት 27 ተዳለወ ግብጃ እኳ እንተኾነ ሎሚ ግን ድርብ ሓጎስ እዩ እቲ ድርብ ሓጎስ ዘብሎ እቲ ኩሉ ግዜ ነብዕሎ ናጽነትና ንቦ ክብሪ ኸውን ከሎ እቲ ካልኣይ ከዓ መጀመርያ ግዜ ዝነበረና ስክፍታታት ናይ ጽልኢ ተቐንጢጡ ክልተ ህዝብታት ኣሕዋት ህዝብታት ጉለ መኻዳን ኣንበሰተ ገለባን بحبار كوعد كله كاب زعب حقوس كاب زعب حقوسنا مقلاص كاب مسنو درجه احنا زعما حقوس زعب ነገር የለን ስለዚህ ኩራት ተጋሽና ኩራት ህዝብ ጉሎ መሃዳ እንኳዕ ብደሓን መጻኹም ነዚ ዝፈጠረ መንግስቲ ኤርትራ ነዚ ናይ ክልተ ሕዋት ህዝብታት ምትሕቋፍ ዝፈጠረ መንግስቲ ኤርትራ ክብሪ ይሰማዓዮ ነዚ ተሓወሩ ዝምልከቶም ኣካላት እውን ክብርን ምስጋናን ይብጻሓዩ بمقصد سلام سفيح صلقن صبيبي كاب سلام سفيح ነገር የለን ዝልታዚ ከዓ ናይ ዝተፈላለዩ እዋናት ዝመፁ ዝፍጠሩ ነበሩ ፀገማት ግዳይና ኾነ ፀኒሕና ክልተ ህዝብታት ኣብ ደቡብ ስለነብር ዘለና ብወገን ጉለ መኻዳ ይኹን ብወገን ኣንበሰተ ገለባ ግዳይ ናይ ዝመፅእ ፀንሐ ሳዕቢናትና ኾንና ፀኒሕና ኢና ሕጂ ግን ዘይባስ የለን ዘይዕረቕ ሕሱም ከም ዝበሃል ዕርቂ መፂሎ سلام مسيلو نزي سلام زي نزي عرق زي نزي متحواسي نزي حدنت زي كلنا هنقالسلون كاب زلو درجه نازل على درجه كنوغلاعلهم زلو هنغبرن ناي كلنا حلافنتي ስለዚህ እንኳ አደስ በለና እንኳ አደስ በለኩም ቋዳ ሐመጻሁም በዛጋጣም እዚ መንግስትና ዓድኹም እዩ ሃገርኩም ኤርትራ ከምድሌትኩም ተንቃሳቀሱ ከምድሌትኩም ሰላም ፍጠሩ ከምድሌትኩም ተሓዋወሱ ዘለኩም ዝምድናን ሕውነትን ፍቅርን ቀጽሎ ይብለና ስለ ዘሎ ነዚያ ንዕብያ የቀነለ ይስተዋበን ንኽብል የቀነልና አማሓዳሪ አንበሰተ ከባቢ አንበሰተ ገለባ አቶ ነጋሲ መሐሪ እስሞ هذه نحناسي زربا نخيلن ግን ተተሐጉስካ ሓዛርብ ግድኒ ተሐጓስ ዘርበካ ስለዝኾነ بتحقاسنا نزارب زلنا مر زربا ችሎታ ይብና ስለዚህ እንታይ ይመስለኩም
نحنا مواسبتن مقابرتن هذا عاد خمسة نبرنا زي فلتيو زي ما نمزج زي صور الصب زرباس لطخانه هذا كنا أنا خبز زلالخو وبعنا زي يبكي عنا وقلنا مرحتنا يسكو ساسك بلا هسلا زي انتايو تحبسنا خان احنا خام ملو سلام ملو قناص قصانة يكبر لنا هذه تحبسنا لنا قمت جرنا خام كلنا زلنا أبولد أبدي كون احنا خندي عم تفعلنا أبدينهم كنا يرينا